عوام کی سخت ذلیل و خوار کیتا گیا بجلی آلیاں نی طرفوں۔ اور اساں یقین اس طرح چوکنے ہوئی رہنا پینا، جسے ہل بچہ نہیں چائی کھڑنی۔ چارہ نہیں۔ تے جے کسے نی مچھاں مننے ہو، بجلی لگی جائے تے جے چارج نہ ہوئی ہوئے مشین تے فیر او؟ دوئے دن مڑسی تے فیر او۔ بجلی وے، نیٹ چلنا وے۔ ٹھیک۔ تے پسینہ گٹیاں نے رہ جانا وے، تاں وی ٹینشن نہیں۔ السلام علیکم ناظرین، امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہوسو۔ اج اک نئی ویڈیو نال حاضر ہاں اور اج نی ویڈیو جیہڑی ہے انتہائی قیمتی ویڈیو ہے۔ او اس حوالے نال کہ اے جیہڑے دیہاڑے گزرنے پے نا، عوام کی سخت ذلیل و خوار کیتا گیا بجلی آلیاں نی طرفوں۔ اور یقین کرو کہ بجلی اک ہن آکھی سکنے ہو کہ نعمتاں وچوں اک نعمت ہی آکھی سکنے ہو، کیونکہ اس طرح ہر چیز بجلی پر ہے۔ تساں اے تکی کنو کہ ساریاں تھی پہلے ینگ جنریشن نے جیہڑے موبائل ہے، او وی بجلی پر ہے، پکھا بجلی پر ہے، اور بجلی وی بہت زیادہ تنگ کرنی ہے۔ اور عوام کولوں اج قیمتی رائے کنے ہیں۔ اساں اج اپنے گھرے کول اس مارکیٹ وچ موجود ہاں۔ مختلف بندیاں کولوں پچھنے ہاں کہ بجلی نے حوالے نال انہاں نا کیا خیال آ، اور بجلی آلیاں کی او جیہڑیاں دعاں دیسن، او وی ضرور انشاءاللہ تساں نال شیئر کرساں۔ کیا کچھ آخنے بنے۔ لیکن تساں اک چیز اور تساں کی مینشن کرنے چاہنا کہ تساں کی پتہ وی ہے کہ بجلی نے بلاں نے حوالے نال وی تساں کی دساں کہ بجلی نے بل کتنے زیادہ اچھنے، لیکن اس آؤٹ پٹ اساں کی لبنا۔ جلنے آں پہلے، اک بھائی ہوراں نی اتھا دکان ہے، اس ساریاں دی پہلے انہاں کول پچھنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی بھائی اسد، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی الحمدللہ، خیریت، ٹھیک ٹھاک۔ اسد صاحب، بجلی نے جیہڑا موجودہ جسے بجلی نی لوڈ شیڈنگ ہے، اس نے حوالے نال تساں نا کیا خیال آ؟ بجلی کتنی جانی، عوام کی ضرور دسو، اور نال تساں کی بجلی جانے نال کیا نقصانات ہے، او وی عوام کی دسو۔ جی ثاقب صاحب، بسم اللہ۔ گل یہ ہے کہ بجلی اج کل اس دور وچ اک نعمتاں چوں نعمت ہی سمجھی گیو کہ بجلی گھنٹہ اچھنی، گھنٹہ جانی، گھنٹہ وی بلکہ پورا نہیں دینے، 15 منٹ پہلے جیہڑا او ساڑے ختم کری گھنے۔ اے ساڑے کول بل پے، انہاں سوں ٹیکس تکو، خالی ٹیکس تکو کتنے۔ اے جناب کیمرہ مین صاحب دسو۔ جی ہاں۔ کیمرہ جی۔ کہ سرچارج ٹیکس جی، سرچارج ٹیکس آ جی 957 روپے، جی ایس ٹی 424 روپے، اور بینک نے وی چارجز ہے جی 8 روپیے، لینے چ وی اساں لگا، بینک نے وی چارجز ہے، یعنی کہ نہ نہ کرنے کرنے وی جناب 957 روپیے خالی ٹیکس۔ اے وی جناب اس دفعہ ہویا، پچھلی دفعہ جیہڑا نئی کیتی گئی سی، تساں بہتر جانے ہو کہ کیا معاملات سارے بنتے سی۔ بالکل۔ تے اس لے بجلی نی اے صورت حال ہے، جس لے اساں یقین اس طرح چوکنے ہوئی رہنا پینا، جسے ہل بچہ نہیں چائی کھڑنی، کوئی پتہ نہیں لگنا کس ٹائم چائی کھڑسی۔ ٹھیک۔ ہل دیسی لوگ سمجھی جاسن، شاید باہر لوگ نہ سمجھن کیا معاملات ہے۔ تے تنگ پے ہوئے، سخت تنگ پے ہوئے۔ گزارش یہی ہے کہ اگے بہت وبال ہے، بہت وبال ہے ساڑے پر، مہنگائی نا، پٹرول نا، کھانے پینے نی اشیاء نا، اگے زندگی تباہ برباد ہوئی ہے، لیکن اپروں ساڑے پر اے مصیبت نہ کرو۔ سمجھی؟ تنگ پے ہاں، گزارش یہی ہے، خدا را، خدا را، کوئی رحم کرو ساڑے حالات پر۔ بہت شکریہ جناب، اسد صاحب نا جیہڑا خاص پوائنٹ سا آنے کہ چوکنے ایسا ادھر رہنے جس طرح ہے ہل بچہ چائی کھڑنی نا ککڑی نا، اور چوکنا ہوئی رہنا پینا کہ بچہ نہ چائی کھڑا ہے۔ مزید بہت سارے بندے اتھے جلنے آں، سارے کولوں تھوڑی تھوڑی قیمتی رائے کنے آں، چونکہ ہر بندے نا یہ مسئلہ ہے اور ہر بندے کی تھوڑا تھوڑا اس نے پر اظہار کرنا چاہیے۔ صاحب، بجلی نے حوالے نال اساں اج ویڈیو بنائی رہے ہیں، بجلی نے حوالے نال تساں نا کیا خیال ہے؟ بجلی کس طریقے نی اچھنی ہے اور کتنی اچھنی ہے اور تساں کی تنگ کرنی کہ نہیں کرنی؟ جی بالکل، تنگ تے بہت زیادہ کرنی ہے، یعنی کہ 1 منٹ اچھنی تے 2، 2 گھنٹے نہیں اچھنی، ٹھیک ہے۔ تے اگر دینے تے اتنی وولٹیج کم ہونی کہ اس نے وچ کوئی چیز نہیں چلنی ساری۔ مختلف بندے جیہڑے وی اساں لبنے، اساں انہاں کولوں رائے کنے آں، اور بجلی نے واسطے انہاں نیاں بڑیاں زبردست اور مزیدار گلاں وی ہوسن۔ اگے ساڑے کول بھائی یاسر ہور وی موجود ہے۔ ہن اساں جلنے آں اتھے، بھائی ہور سبزی نا کم کرنے، انہاں کول جلنے آں، انہاں کولوں پچھنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ساجد صاحب، بجلی نے حوالے نال کیا آخنے ہو کہ بجلی تساں کی کتنا تنگ کرنی اور بجلی نے حوالے نال تساں نے کیا خیالات ہیں؟ بجلی نے حوالے نال سرکار ایہہ گل آخساں وے بہوں پریشان آں۔ اچھا۔ بجلی بہت زیادہ تنگ کرنی ہے۔ بھائی گھنٹہ اچھنی، گھنٹہ جانی، کیا پتہ ادھا گھنٹہ اچھے، 20 منٹ پھر جانی ٹھی۔ تے بجلی نے واسطے کوئی تساں نیاں نیک خواہشات؟ بجلی واسطے یہ آخنے چاہنے آں بھائی کوئی مہربانی کرن ساڑے پر۔ صحیح۔ لوکاں نے کاروبار جیہڑے ختم ہونے پے۔ صحیح۔ تے بڑے پریشان ہیں لوک۔ یعنی کہ دیہاڑی وی تساں کم کری تے جاؤ تے راتی وی سکونے نا ساہ نہ سئی سکنے۔ سکونے نا ساہ نہیں گھنی سکنے۔ دیکھو جی، ہر بندہ تنگ آ بجلی کولوں۔ اساں چونکہ ساڑے بھین بھرا زیادہ کشمیر نے، اساں اج دیسی ماحول وچ، اساں کہ دیسی ماحول وچ اپنے بندیاں کولوں تھوڑا تھوڑی معلومات گھننے۔ جلے ہن اگے جلنے آں، ہور جیہڑا اساں کی لبنا، اساں اس کولوں انٹرویو گھننے آں۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام جناب۔ اچھا، اس طرح اساں ظفر صاحب کول آئی گئے ہاں، اور ظفر صاحب، ایہہ گل دسو کہ بجلی نے حوالے نال تساں کہہ آخنے کہ بجلی تساں کس حد تک تنگ کرنی؟ بجلی تے جناب بہوں تنگ کری دی، کم کاج ہی کونی ٹرنے پے۔ اچھا۔ بہوں حالات خراب ہے، 5 منٹ اچھنی، 5 منٹ جانی، کوئی چارہ نہیں۔ تے جے کسے نی مچھاں مننے ہو، بجلی لگی جائے تے جے چارج نہ ہوئی ہوئے مشین تے فیر او؟ دوئے دن مڑسی تے فیر او۔ تساں تکو جی کہ کس قدر بجلی تنگ کری دی کہ بعض اوقات اے ہونا، بھائی ہوراں نے آخنے مطلب ہے کہ بعض اوقات بندے نے اک مچھ لوانے آں تے دوئی مچھ اساں دوئے دن لوانی پینی، بجلی اس حد تک اساں تنگ کری دی۔ ہن اگے مزید جلنے آں۔ مارکیٹ وچ وزٹ کرنے پے آں۔ جی، ہن اساں پہنچی آئے آں، اے موبائل شاپ ہے، نال جتیاں نی اتھے شاپ ہے جناب یاسر صاحب کول۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ یاسر صاحب، می تے اے لگنا سب تھی زیادہ بجلی نے کولوں متاثر تساں ہونے ہو، سوچو کہ تساں نا کم ہے موبائلاں نال، تے بجلی نے حوالے نال کیا آخنا چاہنے ہو؟ بجلی جناب، اے دن بہت زیادہ کھنے پے، بہت زیادہ اساں کی پریشانی پیا انہیں بجلی آلیاں۔ تے بس جی۔ بجلی کیا آخنے ہو، اک عظیم نعمت نہیں ہوئی گئی؟ ہن جس طرح پہلے میں قدرتی نعمت ہونی ہے، اس طرح بجلی بھی اک نعمت نہیں ہوئی گئی؟ ایہہ گل ہے جی، بجلی دے بغیر گزارا ہے نہیں۔ گزارا ہے نہیں۔ بجلی ہوئے، نیٹ چلنا ہوئے، تے زندگی گزری جانی جی۔ اچھا، تساں آخنے نا مطلب ہے کہ اگر پکھا نہ بھی چلے؟ پکھا نہ بھی چلے، بجلی ہوئے، نیٹ چلنا ہوئے، ٹھیک۔ تے پسینہ گٹیاں نے راہ جانا ہوئے، تاں بھی ٹینشن نہیں۔ او فیر صحت واسطے ٹھیک رہنا کہ پسینہ، جے اگلا اے پرانے بزرگ بانے رہنے کہ پسینہ ٹھیک ہے، جس صحت ہمارے ٹھیک آ۔ ٹھیک۔ تے بجلی نہ ہوئے تاں اساں اوہے فیر سوچنے آں کہ اوہے چیز ہے۔ جسلے بجلی جانی تے ساریاں تھی پہلے تساں نے منہ پر کیا الفاظ ہونے؟ بس اے نہ بائی سکنے۔ انہاں نہیں لایا، انہاں لائے راجے ہوندا نہیں ہونا۔ تقریباً زیادہ تر ایہہ ہونا تھا، لیکن اکثر لوگ گالیاں بھی کڈی جانے۔ ٹھیک۔ مکس۔ ٹھیک۔ تے جیہڑے بجلی آلے، انہاں واسطے کوئی نیک خواہشات نا اظہار؟ اللہ تعالیٰ ہدایت دین۔ ٹھیک۔ تے بجلی اساں کی کوئی پراپر دینا اساں کی۔ ہن پہلے تے گل سی کہ پانی کونی، ہن کھمبے بھی امنے پے پانیاں نال۔ صحیح۔ تے ہن او بھی ٹینشن کونی، ہر گھرے وچ پانی جی، امنا سیلاب آئے وے اجے بھی ہن۔ یعنی کہ ہن اگر ڈیم واسطے پانی چاہیے نا تے گھروں کی نہیں جانا۔ گھروں جی کھمبے امنے پے، ہر باڑیاں امنیاں پیاں۔ تے اجے بھی او آخن کہ پانی کونی تے فیر پر نیک خواہشات نا ایہہ اظہار ہے کہ اللہ انہاں کی ہدایت دے۔ اللہ انہیں ہدایت دے۔ یعنی کہ جس طرح ماں پیو نہیں لوکاں کی جیہڑا دعا دینے کہ اولاد ماڑی نیک ہوئے، تے اساں نی کیا دعا ہی ہے؟ بس بجلی آلے کو اللہ تعالیٰ رحم کرن۔ صحیح، چلو ٹھیک ہے، بڑی مہربانی جناب۔ انہاں صحیح عکاسی کیتی، انہاں حقیقت ایہہ گل دسی اوڑی نا ہے کہ اگر بجلی اتنی اک بھی اساں دئی چھوڑن نا کہ نیٹ چلنے رہن، ساڑا نظام ٹرنا رہے، تاں بھی اساں کوئی پریشانی نہیں۔ لیکن در حقیقت ایہہ آ کہ اس طرح انہاں دناں چ بجلی بہت زیادہ تنگ کرنی پئی، اور بجلی نہ اچھنے نی وجہ تھی یقین کرو کہ ایہہ جیہڑے دھیاڑے خاص کر چونکہ مکاں پکنیاں پیاں، بہت زیادہ پڑاس آ، ہوا بھی اتنی زیادہ نہیں اچھنی ہے، اور بجلی بہت زیادہ تنگ کرنی ہے۔ ہر بندہ بجلی نی وجہ تھی متاثر آ، اور بجلی یقین کرو کہ اس نے، ہر دوسرے دن اساں بجھنے جی کوئی لائن وچ فالٹ آ، کوئی کیا فالٹ آ، کوئی کدے گرڈ پرو بند ہوئی ہونی ہے۔ اور گرڈ سٹیشن نال ساڑا رابطہ ہویا، گرڈ سٹیشن آلیاں ایہہ گل آخی کہ ایہہ اساں کی حکومت نی طرفوں آرڈر آ۔ تے ہن میں جتنی گورنمنٹ وچ بندے بیٹھے ہوئے، جتنے بھی ذمہ داران بندے، جتنے بھی عہدیداران ہیں، انہاں ساریاں کا اپیل کرنا ہے کہ خدارا کہ بجلی نا کوئی نظام جیہڑا نا بہتر کرو۔ اتنا زیادہ ٹیکس بھی دینے آں، اس طرح سارا کچھ ہونے باوجود بجلی نی کوئی بہتری نہیں اچھنی۔ تے امید کرنا کہ اگر ساڑی ایہہ ویڈیو کسے بندے تک پہنچی، او بندہ ضرور اس نے پر کچھ نہ کچھ سوچسن عوام نے بارے چ۔ ایہہ تاں گراں وچ رہنے آلے بندے اتنے متاثر ہیں نا، جیہڑے شہراں وچ رہنے آلے، انہاں نا کیا حال ہوسی، ایہہ تساں آپوں سوچی سکنے۔ تے اس نال اجازت چاہساں، اللہ حافظ۔